ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر! دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تور تېلېۋىزىيەسىنىڭ نەق مەيدان سۆھبەت پروگراممىسىغا ھەممىڭلار خۇش كەپسىلەر. مەن رىياسەتچى ئىپتىخار ئابدۇرېشىت. ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، ھەممىڭلارنىڭ بىلگىنىدەك، بىز ھازىر بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئالدىدا 12-سېنتەبىر باشلانغان 51-نۆۋەتلىك كىشىلىك ھوقۇق ئومۇمىي ۋەكىللەر يىغىنىنىڭكى، كۆرگىنىڭلاردەك مۇشۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئىچىدە داۋام قىلىۋاتىدۇ. بۇ جەرياندا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى رەئىسى دولقۇن ئەيسا ئەپەندىم باشچىلىقىدىكى ھەيئەتلەر بۇ دۇنيا دۆلەتلىرىنىڭكى ۋەكىللىرىگە ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنى قايتا بىر ئەسلىتىپ ئۆتۈش بىلەن بىرگە، يېقىندا ئېلان قىلىنغان ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىغا، ۋەتەندىكى ئەھۋاللارغا ئائىت ئېلان قىلىنغان دوكلات ھەققىدە ئۇلارغا تېخىمۇ بۇنى ئەسلىتىپ ئۆتۈپ، بۇنىڭكى كۈچىنى تېخىمۇ جارى قىلدۇرۇش ئۈچۈن بۇ يەردىكى دۇنيا دۆلەتلىرىنىڭ ۋەكىللىرىگە نۇرغۇن كۆرۈشمىلەردە بولۇۋاتىدۇ. ھازىر دولقۇن ئەيسا ئەپەندىم كۆرگىنىڭلاردەك بۇ پائالىيەتلىرىنى تۈگىتىپ يېنىپ چىقتى ۋە قۇرۇلتاي رەھبەرلىرى، قۇرۇلتاي ھەيئەتلىرى تۈنۈگۈن كەچتە جەنۋەگە يېتىپ كېلىپ، بۈگۈن ئەتىگەن سەھەردە كۆرگىنىڭلاردەك رەسىم كۆرگەزمىسىنىڭ تەييارلىقىنىمۇ قىلىپ پۈتتۈردى. ھازىر رەسىم كۆرگەزمىسى داۋام قىلىۋاتىدۇ. ھازىر يۇقىرىدا بىز دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى دولقۇن ئەيسا ئەپەندىمدىن زىيارەت قىلىمىز. خوش، ھۆرمەتلىك دولقۇن ئەيسا ئەپەندىم، بۈگۈنكى ئۆتكۈزۈلگەن رەسىم كۆرگەزمىسى ھەققىدە قىسقىچە بىر مەلۇمات بېرىپ ئۆتكەن بولسىڭىز، كۆپتىن كۆپ رەھمەت. رەھمەت. بىرلەشكەن دۆلەت تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كېڭىشىنىڭ 51-قېتىملىق يىغىنى 9-ئاينىڭ 12- باشلانغان. بىز ئۆتكەن ھەپتە بۇ يەرگە بىر ھەيئەت كېلىپ، بىر قاتار پائالىيەتلەرنى ئېلىپ بارغان. بۈگۈن ئىككىنچى ھەپتىسىنىڭ باشلانغان كۈنى. بۇ بىز دۇنيا قۇرۇلتىيى ئىككىنچى ھەپتىلىك پائالىيەتلىرىمىزنى بۈگۈن باشلىدۇق. گېرمانىيەدىن، شۋېتسارىيەدىن كەلگەن بىر قىسىم يۇرتداشلىرىمىز بىلەن دۇنيا قۇرۇلتىيىنىڭ رەھبەرلىرى، ۋەكىللىرى بۈگۈن پائالىيىتىمىزنى بۇ يەردە رەسىم كۆرگەزمىسى بىلەن باشلىدۇق. بىز بۇنى ئۇقتۇرۇش قىلغانتۇق. بۇ خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى ئىرقىي قىرغىنچىلىق سىياسەتلىرىنى بۇ 51-قېتىملىق يىغىندا دۇنيا مىللەتلىرىنىڭ كۈن تەرتىپىگە كىرگۈزۈش، ئۇلارغا ھۆججەتلەر بىلەن تەمىنلەش زۆرۈرىيىتى، چۈنكى خىتاي بىرلەشكەن دۆلەت تەشكىلاتى ئالىي كومىسسارى دوكلات ئېلان قىلغاندىن كېيىنمۇ يەنىلا جاھىللىق بىلەن ئۇ يەردە ئېلىپ بېرىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىقىنى، ئىنسانىيەتكە قارشى جىنايىتىنى رەت قىلىپ كەلدى. شۇنىڭغا بىز شىنجاڭ ساقچى ھۆججەتلىرىدە ئېلان قىلغان پاكىتلار بىلەن، ئۇنىڭ ئىچىدە 13، 14 ياشلىق قىزلىرىمىز، ئىنىلىرىمىز بار، 70، 80 ياشلىق بوۋايلىرىمىز بار، ئاشۇلارنىڭ رەسىملىرىنى، ھۆججەتلىرىنى بىز دېمەيۋاتىمىز، مانا خەلقئارادا مەتبۇئاتلار خىتاينىڭ ئۆزىنىڭ ئاشكارىلىغان ئارخىپلىرىدىن ئالغان مەلۇماتلار بولغانلىقىنى دۇنياغا بىلدۈرۈش ئۈچۈن قىلىۋاتىمىز. ئاندىن كېيىن غۇلجا قاتارلىق ۋەتىنىمىزدە ئېلىپ بېرىلىۋاتقان ئاچ قويۇش خاراكتېرىدىكى، ئاچ قويۇش ئارقىلىق ئۆلتۈرۈش خاراكتېرىدىكى بۇنىڭغا نارازىلىقلىرىنى بىلدۈرۈش. مۇشۇ مەقسەت بىلەن بۇ يەردىكى پائالىيىتىمىزنى باشلىدۇق. بۇ پائالىيىتىمىز مۇشۇ ھەپتىنىڭكى پەيشەنبە كۈنىگىچە داۋام قىلىدۇ بۇ يەردە. سىزگە كۆپتىن كۆپ رەھمەت، دولقۇن ئەيسا ئەپەندىم. ئەمدى سىزنىڭمۇ خەۋىرىڭىز بولغىنىدەك، 12-سېنتەبىردىن بېرى بۇ يەردە BDTنىڭ ئىچىدە 51-نۆۋەتلىك ئىنسان ھەقلىرى ئومۇمىي ۋەكىللەر يىغىنى ئۆتكۈزۈلۈۋاتىدۇ. بۇ جەرياندا سىزمۇ قۇرۇلتىيىمىزنىڭكى باياناتچىسى ۋە ئاياللار كومىتېتىنىڭ مۇدىرى زۇمرەتئاي خانىم ئىككىڭلار تۈرلۈك لوببى پائالىيەتلىرىنى ئېلىپ بېرىۋاتىسىلەر. مۇشۇ ھەقتە بىر قىسقىچە مەلۇمات بەرگەن بولسىڭىز، رەھمەت. بۇ يەردىكى بىزنىڭ بىرلەشكەن دۆلەتلەر پائالىيىتىمىز بىر قانچە كاتېگورىيە بويىچە ئېلىپ بېرىلىدۇ. ئۆتكەن ھەپتە ئۇنىڭ ئىچىدە بىر خەلقئارا ئىنسان ھەقلىرىنى كۆزىتىش تەشكىلاتى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى، ئىنسان ھەقلىرى خەلقئارا مەركىزى بىرلىكتە بىر يىغىن ئورۇنلاشتۇرغانتۇق. 40تىن ئارتۇق دۆلەتنىڭ ئەلچىلىرى، بىرەر يۈز خەلقئارا تەشكىلاتلارنىڭ ۋەكىللىرى قاتناشقان. ئەمدى بۈگۈن بۇ يەردە ئىككىنچى بىر يىغىنىمىز بولىدۇ. يەنى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى، خەتەر ئاستىدىكى خەلقلەر تەشكىلاتى، خەلقئارا ئىنسان ھەقلىرى مەركىزى، خەلقئارا ئىنسان ھەقلىرىنى كۆزىتىش تەشكىلاتى قاتارلىق يەتتە تەشكىلاتنىڭ بىرلىشىشىدە بىرازدىن كېيىن بۇ يەردە يەنە بىر يىغىنىمىز بولىدۇ. ئۇنىڭدىن باشقا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئىنسان ھەقلىرى كېڭىشىنىڭ ئومۇمىي يىغىنىدا ئەڭ ئاز ئىككى قېتىم بىز ئۇ يەردە 1.5 مىنۇتتىن سۆز قىلىش ھەققىگە ئېرىشتۇق. ئۇنى، ئۇ پىكىرلىرىمىزنى ئوتتۇرىغا قويۇۋاتىمىز، قويىمىز. ئانىڭدىن كېيىن بۇ غۇلجىدا ۋە ۋەتەننىڭ باشقا يەرلىرىدە بولۇۋاتقان بۇ كارانتىن تۈزۈملىرىگە قارىتا، بۇمۇ شەرقىي تۈركىستاندا ئېلىپ بېرىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىقنىڭ بىر پارچىسى بولغاچقا، بۇ دۇنياغا ئاشۇ شەكىلدە بىلدۈرۈشىمىز كېرەك. ئەتە ياۋروپانىڭ ھەر قايسى دۆلەتلىرىدىن بىر قانچە يۈز قېرىنداشلىرىمىزنى كۈتۈۋاتىمىز بۇ يەردە. ئەتە سائەت 11دە، يۇرتداشلىرىمىز 9:10دا كېلىدۇ، 11دە جېنېۋە مەتبۇئات سارىيىدا بىر مەتبۇئات يىغىنى بىلەن بۇ يىغىن پائالىيىتىمىز باشلىنىدۇ. پۈتۈن دۇنيا مەتبۇئاتلىرىنى چاقىردۇق. 11دىن 12:30غىچە بۇ يەردە مەتبۇئات يىغىنىمىز بولىدۇ. 12:30دىن كېيىن نەچچە يۈز قېرىندىشىمىز مۇشۇ يەرگە كېلىپ، مۇشۇ رەسىملەر بىلەن BDTنىڭ ئالدىدا يەنە نامايىشىمىزنى داۋام قىلىمىز. مۇشۇنىڭغا ئوخشايدىغان بۇ بىزنىڭ بۇ بىر ھەپتىلىك پائالىيىتىمىز، بىر يەردە مەتبۇئات يىغىنى، نارازىلىق نامايىشلىرى ئۆتكۈزۈش، ب د ت نىڭ ئىچىدە ھەر خىل شەكىلدىكى يىغىنلارنى ئۆتكۈزۈش، ئومۇمىي نېمىدە، قۇرۇلتىيدا سۆز قىلىش، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئەمەلدارلىرى بىلەن ئايرى-ئايرى ئۇچرىشىش، خەلقئارا تەشكىلاتلارنىڭ رەھبەرلىرى بىلەن ئۇچرىشىش ۋە شۇنداقلا ھەر قايسى دۆلەتلەرنىڭ بۇ يەردىكى دىپلوماتلىرى بىلەن ئۇچرىشىشقا ئوخشايدىغان كەڭ دائىرىدىكى بىر لوببى پائالىيەتلىرىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. شۇنىڭغا ئەتىكى نامايىشىمىز بەك مۇھىم. شۇنىڭغا ياۋروپادىكى يۇرتداشلىرىمىز بىر كۈن ۋاقتىنى سەرپ قىلىپ، بىراز پىداكارلىق قىلىپ، مۇشۇ مەيدانغا كېلىپ، مەتبۇئات يىغىنىمىزغا قاتنىشىپ، ئەتىكى پائالىيەتلىرىمىزدە دۇنياغا ئۆزىمىزنىڭ بىر ئاۋازىنى ئاڭلاتساق، ۋىجدانىمىزمۇ راھەتلەپ قالىدۇ. ھېچ بولمىسا خەلقىمىزگە بىر خىزمەت قىلالىدۇق دەپ، ئۆزىمىزنىڭ ئۈستىدىكى بىر مەجبۇرىيەتلىرىمىزنىڭ بىر قىسمىنى بولسىمۇ ئىجرا قىلغان بولىمىز. سىزگە كۆپتىن كۆپ رەھمەت. خوش، زۇمرەتئاي خانىم، بۇ رەسىم كۆرگەزمىسى تەييارلىنىش جەريانىدا قانداق شەكىلدە تەييارلاندى رەسىملەر ۋە بۇ ھۆججەتلەر قانداق شەكىلدە بېسىپ چىقىرىلدى؟ مۇشۇ ھەقتە بىر قىسقىچە چۈشەنچە بەرگەن بولسىڭىز. رەھمەت. بىز بۇ كۆرگەزمىنى 6-ئايدىلام تەييارلاپ نېمە قىلىپ كېتىپ باراتقان. چۈنكى شىنجاڭ ساقچى نېمىلىرى چىققان چاغدىن كېيىن، ھۆججەتلىرى چىققاندىن كېيىن پۈتۈن دۇنيانىڭ نېمىسىنى قوزغىۋەتتى، دىققىتىنى. شۇڭا بىز بۇ پۇرسەتنى چىڭ تۇتۇپ، مۇشۇ 51-كىشىلىك ھوقۇق كېڭەيتىلگەن يىغىنىدا ب د ت نىڭ ئالدىدا پۈتۈن دىپلوماتلار، ژۇرنالىستلار ھەممىسى مۇشۇ يەردە ئۆتكەندىن كېيىن، مۇشۇ يەردە چوقۇم مۇشۇ بىزنىڭ ۋەتەن شەرقىي تۈركىستاندىكى ئازاب چېكىۋاتقان، زۇلۇمدا قالغان قېرىنداشلىرىمىزنىڭ يۈزلىرىنى چىقىرىپ، ھەم پۈتۈن مەلۇماتلىرىنى چىقىرىپ، خەقلەرمۇ مۇشۇ ئۇيغۇر قىرغىنچىلىقىنى ئويلىسا، مۇشۇلارنىڭ چىرايلىرىنى ئېسىگە ئېلىش ئۈچۈن دەپ بۇ كۆرگەزمىنى نېمە قىلىپ تەييارلاپ چىقتۇق. شۇڭا بۇ ئۆزۈڭلار كۆرگەندەك رەسىملەرنى ھەممە يەرلەر، ھەم نەچچىسىنىڭ يۈزدەك رەسىمنى بېسىپ چىقىرىپ، ئانىڭدىن كېيىن بۇنى تاختايلارغا قىلىپ مۇشۇنداق قىلدۇق. چۈنكى خەقلەر ئۆتكەندىمۇ مۇنداق قارىسا بىر خىل دىققەتكە جىددىي ئالىدۇ دەپ شۇنى مۇشۇنداق قىلىپ ئويلاپ قىلدۇق. بۇ پائالىيەت تېشىدا بولۇۋاتىدۇ، لېكىن ئىچىدىمۇ ئاباي دولقۇن رەئىسىمىز دەپ ئۆتكەندەك، ئىچىدىمۇ بىر مۇنچە پائالىيەتلەرنى قىلىۋاتىمىز. شۇڭا بۇ قېتىمقى كۆرگەزمىمۇ، ئانىڭدىن كېيىن مەتبۇئات يىغىنلىرى، باشقا پائالىيەتلەرمۇ شۇنچىلىك ياخشى كېتىپ بارىدۇ دەپ ئويلايمەن. سىزگە كۆپتىن كۆپ رەھمەت. ئەمدى ئەتىكى ئاخبارات ئېلان قىلىش يىغىنى ھەققىدە بىر قىسقىچە مەلۇمات بەرگەن بولسىڭىز. رەھمەت. بىز بىلگەندەك، 8-ئاينىڭ 31-چىسلاسى ب د ت نىڭ ئالىي كومىسسارى بىزنىڭ ئۇيغۇرلار توغرۇلۇق دوكلاتنى چىقاردى. بۇ دوكلات بىر يىلدىن ياقى بىز ساقلاپ كېلىۋاتقان دوكلات بولىدۇ. بۇ دوكلات ئىنتايىن مۇھىم. يەنە بىر قېتىم خەلقئارا جەمئىيەتنىڭ نېمىسىنى قوزغىدى، دىققىتىنى قوزغىدى. ھەم بۇدا قېتىمقى كېڭەش يىغىنىنىڭ ئىچىدىمۇ پۈتۈن دۆلەتلەر ئۇيغۇر نېمىسىنى، قىرغىنچىلىقنى جىددىي شەكىلدە ئېلىپ، مۇشۇ توغرۇلۇق مۇزاكىرە قىلىۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئالدىنقى يىلى بىز بىلگەندەك ئۇيغۇر سوتىمۇ قارار چىقاردى، ئۇيغۇر قىرغىنچىلىقنى قوبۇل قىلىپ. شۇڭا بىز بۇ پرېس كونفېرېنس مەتبۇئات يىغىنىدا مۇشۇ ئۇيغۇر سوتتىكى جېفرى نايس ئەپەندىم ۋە نىك ۋېچ ئەپەندىملەرنى ئەكېلىپ، ھەم مۇشۇ جېنېۋەدىكى خەلقئارا تەشكىلاتلار، مەسىلەن، خەلقئارا كىشىلىك ھوقۇق كۆزىتىش تەشكىلاتى ۋە باشقا تەشكىلاتلار بىلەن بىرلىشىپ، ھەم ئۇيغۇر سوتى توغرۇلۇق ۋە ھەم ب د ت دوكلاتى توغرۇلۇق بىرلەشتۈرۈپ، ئۇيغۇر ۋەزىيىتىنى تامامەن ئاڭلاتماقچى. بۇ ئاخباراتلار ھەمدە ژۇرنالىستلارغا بولغان يىغىن بولىدۇ، لېكىن باشقا، مەسىلەن، دىپلوماتلاردىنمۇ كەلمەكچى ھەم بىزنىڭ ئۇيغۇر قېرىنداشلىرىمىزمۇ باشقا دۆلەتلەردىنمۇ كېلىپ بۇنىڭغا قاتناشماقچى. سىزگە كۆپتىن كۆپ رەھمەت. ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، ئەمدى بىز قۇرۇلتىيىمىزنىڭكى ئىجرائىيە كومىتېتىنىڭ مۇئاۋىن رەئىسى تۇرغۇنجان ئالاۋۇدىن ئەپەندىمنى زىيارەت قىلماقچىمىز. ھەممىڭلارنىڭ خەۋىرى بولغىنىدەك، ئەتىلىككە رەسىم كۆرگەزمىسى بىلەن تەڭ بىر تەرەپتىن ئاخبارات يىغىنى بولغاندىن سىرت، يەنە بىر تەرەپتىنمۇ بۇ يەردە ھازىر كۆرۈپ تۇرغىنىڭلاردەك مۇشۇ ئورۇندا ئەتىلىككە چۈش ۋاقتى سائەت 11دە نامايىش ئېلىپ بېرىلماقچى. خوش، تۇرغۇنجان ئەپەندىم، ئەتىكى نامايىشنىڭ تەييارلىقلىرى قانداق كېتىپ بارىدۇ؟ ئەتىكى نامايىشتىكى سىزنىڭكى كۈتكەن پىلانلىرىڭىز نېمە؟ مۇشۇ ھەقتە بىر قىسقىچە مەلۇمات بېرىپ ئۆتكەن بولسىڭىز. رەھمەت. رەھمەت. نامايىشقا تەييارلىق ئاساسەن پۈتتى. نامايىشنىڭ رۇخسىتى ھەممە ئېلىنىپ تەييار بولدى. نامايىشنىڭ چاقىرىقىنىمۇ يۇقىرىدا رەئىسىمىز بۈگۈنمۇ تەكىتلەپ ئۆتتى. ئۆتكەن كۈن مۇشۇ مەيداندا يىغىنغا كىرىشتىن، ب د ت نىڭ ئىچىدىكى يىغىنغا كىرىشتىن بۇرۇنمۇ بۇنى ئوتتۇرىغا قويغان، چاقىرىق ئېلان قىلغان. ئەمدى مېنىڭ خەلقىمىزدىن كۈتىدىغىنىم، بىز سوتسىيال مېدىيادا جىق ئاڭلىدۇق. ۋاتسئاپتا بولسۇن، فېيسبۇكتا بولسۇن. ۋاي، قېنى نامايىش بارمۇ؟ ھازىر ۋەتەندە ئىرقىي قىرغىنچىلىق ئېغىر شەكىلدە داۋاملىشىۋاتىدۇ. مىللىتىمىزنى خىتاي ئاچ قويۇپ، بۇ كېسەل باھانىسىدا، ۋىرۇس باھانىسىدا ئاچ قويۇپ، مۇنداق شەكىلدە ئۆلتۈرۈۋاتىدۇ، سىرتلارغا چىقارمايۋاتىدۇ، يېمەك بەرمەيۋاتىدۇ، ئاچ قويۇۋاتىدۇ، كېسەل بولۇپ كەتسە داۋالىمايۋاتىدۇ. شۇنداق تۇرسا بىز نېمىشقا نامايىش قىلمايمىز؟ نامايىش قېنى؟ نامايىش قىلىدىغان ئادەملەر قېنى؟ ئورۇنلاشتۇرۇلمىدىمۇ دەپ نۇرغۇن گەپلەرنى ئاڭلاۋاتىمىز. ئەمدى شۇنى، نامايىشنى ئورۇنلاشتۇردۇق مانا. ئەتە بۇنىڭغا چاقىرىقنىمۇ ئېلان قىلدۇق دېگەندەك، بۈگۈن يەنە رەئىسىمىز تەكىتلىدى بۇنى. ئەمدى خەلقىمىز قېنى مۇشۇ نامايىشقا كەلسۇن مانا. دەردىنى مۇشۇ يەردە ئاڭلاتسۇن. خىتاي جاللاتلىرىغا بولغان غەزەپ نەپرىتىنى مۇشۇ يەردە ئىپادىلىسۇن. خەلقئارادىن قىلىدىغان تەلەپ، ئۈمىدلىرىنى مۇشۇ يەردە تەلەپ قىلسۇن. مۇشۇ يەرگە كەلسۇن مانا. بۇ سورۇن تەييارلاندى. رەھمەت. سىزگىمۇ كۆپتىن كۆپ رەھمەت. ئەزىز كۆرۈرمەنلەر، يۇقىرىدا كۆرگىنىڭلاردەك، بىز ھازىر بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئالدىدىكى مەيداندا تۇرۇۋاتىمىز. بۇ مەيداننىڭ ئىسمى سۇنۇق ئورۇندۇق مەيدانى. بۇ ئورۇندۇقنىڭكى سۇنۇق بولۇشىمۇ دۇنيادىكى ئادالەتسىزلىككە تەمسىل قىلىنغانلىقى ئۈچۈن. ھەممىڭلارنىڭ كۆرەپ تۇرغىنىڭلاردەك، بۇ يەردە يالغۇز بىزلام نامايىش قىلىۋاتمايمىز. ھەر قايسى دۆلەتلەردىن كەلگەن ئۆزلىرىنىڭكى ھەق تەلەپلىرىنى تەلەپ قىلىۋاتقان باشقا مىللەتلەرمۇ، مۇستەقىللىقنى تەلەپ قىلىۋاتقان باشقا مىللەتلەرمۇ ھەممىسى ئۆزلىرىنىڭ ھەقلىرىنى پۈتۈن دۇنياغا ئاڭلىتىش ئۈچۈن، پۈتۈن دۇنيادىن تەلەپ قىلىش ئۈچۈن، كۆرگىنىڭلاردەك بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئالدىدىكى مۇشۇ سۇنۇق ئورۇندۇقنىڭكى ئالدىدا ئۆزلىرىنىڭ ھەقلىرىنى تەلەپ قىلىشىدۇ. ئەزىز كۆرۈرمەنلەر، سۆھبىتىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. كېيىنكى قېتىملىق سانىمىزدا كۆرۈشكىچە ئامان بولغايسىلەر. ھەممىڭلار ئاللاغا ئامانەت بولۇڭلار. پائالىيىتىمىزنىڭكى رەسىم كۆرگەزمىمىز بولسۇن، ئاخبارات يىغىنى بولسۇن، سىلەرگە دەل ۋاقتىدا، نەق ۋاقتىدا يەتكۈزۈشكە كاپالەتلىك قىلىمىز. ھەممىڭلارغا رەھمەت. ئاللاغا ئامانەت.